دیمترا برگ واسطہ کسیں سالینہ کہ رپورٹ ہیں، کارکردگی کہ چکدگ پروگرام بیتگاں و کجام کجام ادارہ اوں کسے رابطہ بیتا و کجام کجام مردم ادا لائبریری آتکاں کہ آہانی گوما مختلف پہلوان سرا، مختلف گپان سرا کسے گپ و حال بیتا۔ آئی دے شمارا حال رسینگ واسطہ واجہ سلمان رحیم ءَ چہ من دستبندی کناں کہ آ وتی 2 سالہ رپورٹ ءَ شمئے دیما ایر بکن۔ واجہ سلمان رحیم۔ واجہاں شمئے منت کہ مرچی شما ساڑی ئے، انچو کہ ما یک رواجے کہ استاد صبا ءَ ایر کتا کہ ہر سال، ہر 2 سال سرا کہ وہدے الیکشن کہ بی، گڑا ما وتی مالی جاورحالاں ہم شمئے دیما کاریں و ما وتی کار و کرد کہ ہما کار ما کتگاں و آیوکیں سالاں توکا مئے چے وڑیں ارادہ ہما آیانا شمئے دیما بیاریں۔ اے رپورٹ کہ مالی رپورٹ ایں، او اے کہ کارکردگی رپورٹ ایں، اے رپورٹ مئے کرا نگدال دوئیں ایر آں۔ چیزے دانگ ما پرنٹ کتگاں، ہرچی ءَ لوٹی آ گڑا ملا غلام رسول ءِ کرا چی زرت کن۔ اے وڑ ءَ کہ ما انچوش کہ شما سرپد ئے، کتابجاہ ءِ مول مراد بلوچی و بلوچ، بلوچستان ءِ بابت ءَ انت۔ اے درگت ءَ بلوچ شاہ سساکارانی ازم و کار و کرداراں مہلوک ءِ دیما سرپد کنگ و آیانی کارانی پاریزگ و بلوچی زبان و بلوچی لبزانک ءِ دیمروی ءِ واستہ پٹ پولی آسراتی ءِ بندوبست کنگ انت۔ اے درگت ءَ ما لہتے مراگش کتہ۔ گوستگیں دوئیں سالاں تہا سید ہاشمی ریفرنس کتابجاہ ءَ برجم داشتگیں مراگش اے وڑ ءَ انت کہ 3 جنوری 2021 ءَ ما لس مجلس ہم کتگ و ہمے لس مجلس ءِ دیوان ءَ ما سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ اولی کہ ڈکشنری ات، بزانت بلد ات، آئی ءَ ما دیمترائی کتگ کہ آ یک مزنیں منزلی ءَ پد ما سرجم کتگ و چاپ کتگ۔ آئی ءَ پد ما دومی دیوان وتی کتہ، آ استیں 21 فروری ماتی زبانانی روچ بیتہ۔ اے دیوان ما صدیق میتگ ءَ برجم داشتہ بیتہ و اے دیوان ءِ تہا ماتی زبان ءِ ارزش سرا کواساں وتی گپ ایر کتہ و دومی غلام رسول کلمتی ءِ کہ ڈکشنری بیتہ، بزانت بلد، آئی ءِ سرا چمشانک دئیگ بیتہ کہ اے ڈکشنری توکا چے چے استیں و چے چے مردمانا فائدہ رست کن۔ ایشی ءَ چہ گوں ہواری ءَ یک ما کسمانکے کتگ ءَ اسٹیج ءِ ہما دیوان ءِ تہا۔ کسمانکاں گوں ہور ما یک ساز زیملے دیوانے ہم ہمے 21 فروری ءَ کہ ماتی زبانانی روچ ایں ما داشتگ ءَ۔ آئی ءَ چہ رند ما یک مراگشے کتہ کہ کرونا ءِ سبب ءَ ما دیوان، پچیں دیوان کت نہ کتہ، گڑا ما آن لائن دیوانے عطا شاد ءِ روچ سرا ما ایر کتہ۔ اے 13 فروری ءَ دیوان بیتہ۔ اے دیوان ءِ تہا مئے واجہ قدیر مجید جارچین بوتہ و ہمے وڑا نوشین کمبرانی و افضل مراد ءَ عطا شاد ءِ شاعری و آئی لبزانک ءِ سرا چمشانک داتہ۔ ہمے وڑا کرونا ءِ کہ سلسلہ الگا بیتہ، گڑا استاد صبا ءِ سال روچ اتکہ۔ اولی جنوری 2021 ءَ ما آن لائن دیوان کتہ و یک مزنیں بہرے مردمی ءَ اے دیوان ءَ بہر زرتہ۔ اے دیوان ءِ تہا رمضان بامری، ڈاکٹر صاحب و شرف شاد و واجہ غلام رسول کلمتی ءَ استاد صبا ءِ علمی پڑ و دگہ ادبی کارانی سرا چمشانک داتہ۔ آئی ءَ چہ پد ما پدا دیمے سال ءَ استاد ءِ دیوان، چونکہ 144 سندھ گورنمنٹ ءَ جتگ ءَ و مارا آیاں دیوان ءَ، ما حالانکہ کارڈ ہم کشتگ اتاں، ما جار ہم جتگ ءَ کہ ما دیوان ءَ ہمدا کنیں لائبریری ءَ، بلے چونکہ جاورحال نگیگ اتاں و 144 اشاں جتگ ءَ، ما دیوان پدا آن لائن کت و آ دیوان ءِ تہا واجہ عظیم دہقان، ملا غلام رسول کلمتی و واجہ ظہیر بلوچ ءَ استاد ءِ زند ءِ مختلف چیزانی سرا گپ جا۔ و اے وڑا ما جستیں وتی ہمے چاریں مراگش سئے ما آن لائن کتا و یکے دیم پہ دیما ونتا۔ و بازیں مہماناں کہ کتابجاہ ءَ اتکگاں، آیاں تہا سندھی زبان لبزانک ءِ جستیں عبدالغنی کاندیرو صاحب آتکا، آئی ءَ وتی کتابانی ٹیکی بھی مئے کرا آڑتا کہ آئی ءِ چاپ کتگیں کتاب مارا داتگاں۔ بلوچی اکیڈمی ءِ نائب کماش اپتان عمر اتکا مئے کرا۔ و آئی ءَ گوں ادارانی ہمگرنچی ءِ حوالہ ءَ و کجام ہما کاراں کہ ما ہمگرنچی ءَ کت کنیں، اے حوالہ ءَ یک ڈسکشنے بوتگا۔ و بلوچی زبان ءِ یک مزن نامیں لبزانکار، شاعر، ماتاک بہارگاہ ءِ مستر واجہ عابد آسکانی مئے کرا اتکگ ءُ آئی گوں باز جوانیں دیوانے بیتگ۔ ایشی ءَ چہ علاوہ ما کتابجاہ ءِ رجسٹریشن ءِ حوالہ ءَ انچو کہ بشیر بلوچ ءَ شمارا سرپد کو، کتابجاہ ءِ رجسٹریشن ما اپریل ءِ ماہ ءَ سرجم کتا۔ ایشی یک لیگل یک پروسیسے۔ مرچاں اے گل کہ چیریٹی ایکٹ ءَ رجسٹر باں، ایشانی سکیں کمپلیکیشن ریکوائرمنٹ ءَ نا، آیان تہا سک تمام ما ممبرانی لسٹ بیگ لوٹی، این آئی سی لوٹاں، آیانی تعلق سرکاری ادارہ ءَ مبی، تو اے یک بلائیں گڑچیل ءَ چہ رند اپریل ءَ ما کامیاب بیتیں کہ ما رجسٹریشن کتا و ما اکاؤنٹ ءِ بوجگ ءِ حوالہ ءَ انگا جسیں ما پروسیس کنگ ءَ ایں و ما تقریباً 8، 10 چکر ابا جتا و مئے انگا تک اکاؤنٹ نہ بوتکا، بلے کوشش ہمیش کہ مئے اکاؤنٹ بہ بوجی گڑا بلکہ ما کسانیں زبان لبزانک ءِ حوالہ ءَ بلوچستان گورنمنٹ ءَ چہ فنڈے بزیریں و اے زبان لبزانک ءِ کار ءَ دیما ببنیں۔ اور اے سلسلہ ءَ کہ ما کتابجاہ ءِ بازیں جیڑہ آں، اے جیڑہ ءِ سلسلہ ءَ ما مختلف ادارے آں گوں رابطہ کتا و مختلف مردماں گوں ملاقات کتا۔ یک مزنیں جیڑہ ایش ایں کہ استاد صبا ءَ یک بلاہیں مڈی مچ کتا۔ آ مڈی مئے تاکبنداں، ماہتاکاں، روتاکاں، ہما کہ کوہنیں 1951 ءَ چہ بگر داں روچ مروچی۔ گڑا ما قدیر مجید دیم داتا بیتا شال ءَ، شال ءَ سنگت میگزین ءِ کہ مستریں ڈاکٹر صاحب، آئی گوں ملاقات کتا، بہرام حکیم صاحب ءَ گوں ملاقات کتا کہ بلوچی ءِ مستر انت۔ ہمے وڑا یار جان بادینی ءَ گوں ملاقات کتا کہ بلوچی زند ءِ مستر انت۔ او ہمے وڑا بندیگ صاحب ءَ گوں ملاقات کتا کہ بلوچی ماہتاک ءِ مستر انت۔ او آیانی لک لک ما منت وار ایں کہ آ ماہتاک کہ مئے کرا نہ بوتگاں، مئے گرنچاں موجود نہ بیتگاں، آیاں مارا داتگاں و ما پدا ڈیجیٹائز کتگاں تاکہ آیوکیں پدریچ ءِ واسطہ یک شریں موادے موجود بہ بی و اے گار بیگواہ مہ باں۔ ایشی ءَ چہ ابید ڈسٹرکٹ کونسل کراچی ءَ گوں کماش کہ گوستگیں ہما سلمان مراد بوتا، آئی ءَ را ما لوٹائینتا و آئی ءَ ما وزٹ کرائینتا لائبریری، او ما وتی جیڑہ سرپد کتگاں کہ کجام کجام جیڑہ ادا موجود آں۔ اگاں کراچی ءِ یک ادارہ ءَ مارا کمک بکاں و مئے اسٹرکچر ءَ، مئے ماڑی ءَ مارا جوڑ کاں بداں یا مئے لین ءِ جیڑہ ءَ حل بکاں، تو آئی ءَ گوں مئے ملاقاتے کتا۔ آ کار باز دیما نشتا، بلے ما امیدوار ایں کہ پدا گچین کاری باں۔ ما پدا آیانی کرا رویں و امید کنیں کہ اے ادارہ کہ مرچی موجود ایں، ایشی ماڑی بہتر بہ بی، وانوک کہ کایاں، پٹ پول کار کایاں، آیاں جوانیں چیزے برسی۔ ہمے ماڑی درگتا ایم پی اے سلیم بلوچاں گوں بازیں نند و گند بیتا و واجہ غلام رسول کلمتی ءَ باز ملاقات کتا، ما پورا کیبنٹ ہم ملاقات کتا کہ یک مارا یک ٹینڈرے منظور بیتا کہ گوستگیں کیبنٹ ءَ منظور کتا بیتا، بلے آیاں کار سرجم نہ کتا۔ اے ریک لہتے دور داتگے، کریش دور داتگے، بلے کار آیاں دیما نہ برتا۔ آیاں اے توجیل داتا کہ کرونا اتکا، مئے فنڈ دارگ بیتگاں، پمشکا ما باز کوشش کتا و انگا ہم اے کوشش ما ہلاس نہ کتا۔ ما کامیاب و نہ بیتگیں، بلے آ امید ہمے کتا کہ بلکہ روچے نہ روچے آ مئے گپاں گوشداراں و ما کاگد کراچ کنگ ءَ کہ بلکہ کار مئے دیما رو۔ ایشی ءَ چہ ابید ما ڈی سی ملیر ءِ کرا شتگ ایں کہ بلوچ ءِ پنجگور ءِ مئے عرفان سلام میروانی، آئی ءَ گوں ما یک ملاقاتے کتا۔ آئی ءَ گوں ما لائبریری جیڑہ ایر کتگاں، سولر ءِ جیڑہ ایر کتگاں کہ کمکے بہ بی۔ اے کار ہم انگا آسرا ءِ تہا ایں، بلکہ ما کوشش کنیں کہ اے کار دیما برو۔ داد، استاد صبا ءِ نام سرا ما یک دادے دیں۔ او 2020 ءِ، 22 ءِ جسے ما داد آزمانکار واجہ نعمت اللہ گچکی ءَ داتگ۔ ایشی ءَ ابید بلوچی زبان ءِ دیمروی ءِ واسطہ سید ہاشمی ریفرنس لائبریری ءِ یک مستریں جو کار ایں، آ استیں زبان ءِ وانینگ ءَ۔ اے درگت ءَ ما بنگیجی و سرٹیفکیٹ کورس مختلف جاگہاں کتا۔ ما لاہور ءَ کہ گیشتر سی ایس ایس ءِ تیاری ءَ کہ بازیں نودربر رواں، گڑا آیانی واسطہ مستریں جیڑہ اے بی کہ بلوچی زبان ءَ اگاں پیپر ءَ بدیاں تو آ چون بدیاں؟ بلوچیں آئی ءِ واسطہ بلوچی زبان زیادہ آسان ایں و یک ایڈوانٹیج ایں۔ اودا ما یک سنگت حامد ہمودا بوتا، ما آئی ءَ را منت کتا و سی ایس ایس اسٹوڈنٹانی واسطہ یک کلاسے ما آرگنائز کتا۔ تو لاہور ءَ اے کلاس بلوچی وانینگ بوتا۔ آئی چہ ابید مہرگڑھ، بانک پروین ءِ لک منت کہ آئی ءَ یک بنگیجی و سرٹیفکیٹ کورس ءِ کلاس ارینج کتگاں لیاری ءَ۔ و آ 2021 ءَ اکتوبر ءِ ماہ ءَ ما اودا اے کورس سرجم کتگاں۔ ایشی ءَ چہ ابید خاران ءَ ما جستیں بنگیجی کورس اور سرٹیفکیٹ کورس وانینتا۔ تو سئے جاگہ ءَ اے سال ءَ، اے دوئیں سالاں تہا ما کورس وانینتا۔ ما امید کناں کہ اے ہما پڑ ایں کہ اے پڑ ءِ سرا زیادہ کار بہ بی کہ ہمینچو گیش مردم نبشتہ کاری نیمگا کئے، بلوچی ءَ وانگ ءَ دربارت، ہمینچو گیش لبزانک ءَ را فائدہ رسی، زبان ءَ فائدہ رسی۔ چاپ بیتگیں کتاب اے سال ءَ، اے دوئیں سالاں تہا ما دو کتاب چاپ کتا۔ یکے عاصم زہیر ءِ پٹ پولی کتاب انت کہ شاعری لیبے نہ انت، احمد جگر ءِ زند و ازم ءِ سرا کتاب انت، اے چاپ بوتا۔ اشی ءَ چہ ابید ما وتی بنگیجی کورس پدا چاپ کتا، اے دوئیں کتاب ما چاپ کتگاں۔ او ما امید داریں کہ آیوکیں 2 سال و آیوکیں 2 سال یا اے چہ دیمے سال مئے بازیں کار کہ انگا پش کپتگاں، اے کابینہ ءَ سرجم کت نہ کتگاں۔ آئی سبب مالی جاور ہم بیتگاں، آئی سبب مئے وتی نزوری ہم بیتگاں۔ تو الم اے درائیں چیز دیما بہتری نیمگا رواں و لہتے کاراں کہ آیوکیں کیبنٹ ءِ نیمگ ءَ آئی ءَ دلگوش دئیگ لوٹاں و سنگتاں، باسکاں سرپد کنگ لوٹاں کہ ما کجام ہما کاراں کہ آ کاراں ما دیما برت کنیں۔ انچوش کہ ڈیجیٹلائزیشن ءِ یک بلاہیں دنیا ءِ و دنیا، اردو ءِ تہا اگاں ما ریختہ ءِ نام ءَ بگراں، یک بلاہیں مثال ءِ کہ مارا کجام ہم شئیرے، لبزانکے پٹ پول کنگی ما آن لائن رہیں، آیانا شوہاز کنیں۔ تو اے درگت ءَ مئے یک کوہنیں یک ارادہ ءِ، ما بازیں ماہتاک و تاکبند و ڈیجیٹائز کتگاں، بلے اے انگا آن لائن نیاں۔ اشانی سرا مارا کار کنگی ایں کہ بیایاں مہلوک کہ کجام ہم جاگہ نشتہ آ محتاج مبی کہ آ یک جاگہی ءِ واسطہ ہزاران روپیہ خرچ بکن۔ انی و ما سرپدیں کہ یک مردمے اگاں شال ءَ نشتہ، یک مردمے تربت ءَ نشتہ، یک مردمے ڈیرہ غازی خان ءَ یا عمان ءَ نشتہ یا یورپ ءِ کجام ہم شہر ءَ نشتہ، اگاں آ پٹ پول کنگ لوٹی تو آئی ءِ واسطہ آئی دست ءَ ہچ نیست۔ و اگاں آ چار کتاب لوٹائینی، و چار کتاب ءِ تہا آئی علم و لبزانک نہ رسی۔ گیشتریں لبزانک ہمے ماہتاک و کوہنیں کتاباں کہ آ پدا دست ءَ نہ رساں۔ تو اے یک مئے ارادہ ایں کہ ما ایشی ءَ دیما بہ بریں۔ و ہمے وڑا ما لوٹیں کہ جاہ جاہ ءَ مئے بنگیجی و سرٹیفکیٹ کورس بہ بنتیں و بازیں ادارہ کہ بی ایس کنائینگ ءَ، ایم ایس کنائینگ ءَ، ایم فل کنائینگ ءَ، آ ایم فل ہم ہور ہور کراچی یونیورسٹی وڑا سرٹیفکیٹ کورس ہم بہ کنائیناں۔ انچو کہ ما یک، استاد رمضان مامریزی یعنی بلاہیں جہدے بیتا کہ کراچی یونیورسٹی ءَ اے سرٹیفکیٹ بلوچی کورس ءِ بندات کتا و بازیں نودربر ءَ ہمے بلوچی سرٹیفکیٹ کورس ونتا، آئی ءَ چہ اے فائدہ رستا کہ بلکہ دیمترا آ یک ڈپارٹمنٹی نیمگا یا یک آپشنل سبجیکٹی نیمگا بلوچی ءَ ببراں۔ و اگاں کراچی یونیورسٹی اے آپشنل سبجیکٹ ءَ بداں، گڑا بازیں بلوچ نودربراں پاد ایر کنگ ءِ جاگہ ءَ رسی یونیورسٹی تہا۔ تو اے ہمے وڑا بازیں ادارہ ایں گوں مئے ارادہ ایں، بلوچستان یونیورسٹی ایں، تربت یونیورسٹی ایں، ہمے وڑا ڈیرہ غازی خان ءَ کہ یونیورسٹی بوتکا، آئی ءَ گوں مئے یک ارادہ استیں کہ آیاں گوں ما یک شریں رابطہ ءِ سلسلہ ءَ بکنیں۔ ایشی ءَ چہ علاوہ ما لوٹیں کہ لہتے بنجل کہ مرچی ما ادا ملیر ءَ بوتکا، ہمے وڑیں بنجل بلوچستان ءِ تہا بھی بوجیں۔ او حب ءِ تہا مئے کوشش ایں، انچو کہ ما اے گل سید ہاشمی فاؤنڈیشن ما رجسٹر کنائینتا، او ما لوٹیں کہ ہمے لائبریری جاگہ کہ ما زرتگ، آودا ما وتی لائبریری بوجیں، آودے حب ءِ نودربرانی واسطہ بازیں کتاب کہ آودا نہ رساں، ہمے کتاب آیانا برساں۔ اے درگت ءَ ایشی ءَ چہ علاوہ مئے یک مستریں جیڑہ ماڑی انت کہ ماڑی تہا جاگہ باز کم ایں، کتاب، شما اگاں توکا روئے تو گندے کتاب مچاں، پرچا کہ ایر کنگ ءِ جاگہ نے۔ او اگاں ما کتابانی جاگہ گیش کنیں گڑا وانوکانی جاگہ کم باں۔ تو مارا، مئے ارادہ ہمشیں کہ ما اے دیمے حصہ ءَ بہ بنائینیں او برزا ما یک ہالے بہ بنائینیں۔ او وانگ ءِ جاگہ ءَ چہ کتاباں چہ ما الگ کنیں، آئی چہ فائدہ اے بی کہ کتاب ہم محفوظ باں او وانوکاناں یک شرتریں جاگہ ءَ رسیت۔ تو اے یک مئے کارانی ارادہ ایں او امید داراں کہ آیوکیں کیبنٹ سندھ و بلوچستان ءِ سرکاراں گوں ہم ہمے رابطہ ءِ سلسلہ ءَ بحال کنت ایں۔ او آسرا ءِ توکا اگاں ما سرا نہ کپیں، الم مارا چیزے نہ چیزے رسی او اے رسگ ءَ چہ بلوچ نودربر، بلوچی زبان، بلوچی لبزانک ءَ را یک بلاہیں فائدہ رسی۔ او ما شمئے لک منت واراں کہ شما وتی باز گران بہائیں وہد دات۔ او ما امید داراں کہ شما اے کاروان ءِ ہمراہداری ءَ کنتا او اے گام ءَ را مئے سست بئیگ ءَ نہ۔ اگاں ما سست بئیں، شما مارا جسے ٹوہین ئے کہ شما سست ئے، شما اے شمئے نزوریاں، ادا شما جسے گیشتر کار بکنے۔ ما امید داریں کہ مئے دوزواہ، مئے باسک مارا را اے ٹوہیناں۔ دگہ یک اپروولے ما شمارا چہ زیرگ لوٹاں کہ انچو کہ رجسٹریشن ءِ حوالہ ءَ ما جسے ہمے پروسیس ءَ دیما برگ ءَ ایں، تو ما سید ہاشمی فاؤنڈیشن بنائینتا و دیمترا لائبریری ءَ ہمائی ءِ امبریلہ ءِ چیرا داریں، ہمائی ءِ چھتری چیرا داریں کہ اے پدا گل جسے یک رجسٹر فاؤنڈیشن بی، چونکہ سرکار ءَ یک بلاہیں پروسیسے اے گوازینتا کہ آیاں درائیں گل، مئے وتی لائبریری ءَ تقریباً 15 چہ 20 رندا سرکار ءِ مردم اتکگاں، آیاں پٹ پول کتا، شمئے مستر کئیں، شمئے فنڈ چی آں۔ چونکہ لائبریری جند رجسٹر بیت نہ کن، پمیشکا ما فاؤنڈیشن رجسٹر کتا۔ ما شمارا چہ اے منوگری ءَ گراں کہ ما ہمے فاؤنڈیشن کہ رجسٹر کتا، لائبریری ہمائی دست چیرا کار کنت۔ شمارا قبول ایں؟ باز باز منوار۔ تو ہمے گپاں ما وتی گپارا گونڈ گراں، شمئے باز باز منوار۔ منوار واجہ سلمان رحیم۔ و آیوکیں کیبنٹ یقیناً ہمے کار کہ شمئے پشکپتگاں، چونکہ اے یک سلسلہ ءِ و ہر کابینہ کئیت و یک پلاننگے زیریت، کئیت و دیمتریں کابینہ ہما کہ نیم بندوئیں کار کہ باں آہاناں دیمتریں کابینہ ءِ حوالہ ءَ کنت یا آئی ءِ دست ءَ دنت آ دیمتر ءَ ببارت و ہر دور ءِ ہر سال ءَ پد نوکیں جنجال و نوکیں ہڑ کہ استیں دیم ءَ کایاں، آہانی گیش ءُ گیوار کنگ ہما وہد ءِ ایگزیکٹو باڈی پلس کیبنٹ ءِ و پلس کہ استیں آئی ءِ جنرل باڈی ءِ اپروول ءَ اوں گیشتریں کہ اگاں لانگ ٹرم و کہ استیں ہما قانونی پیچیدگی ءَ باں، بلے روزمرہ یا ہمک روچی کہ کاراں آیانا ایگزیکٹو باڈی یا کیبنٹ کہ استیں فیصلہ کنت و دیما با ٹیکنیکلی و قانونی طور طریقہ کار کہ استیں ہمیش انت و ہر گام گام سرا نوکیں ضرورت و نوکیں کہ استیں تقاضا باں لائبریری آ پورا کنگ ہما ہر وہدے کہ کابینہ آئی ذمہ داری بنت۔ انشاءاللہ اے کہ استیں سلمان عبداللہ مراد و جان محمد والا کہ تو قصو دیما آڑتگاں، اے انگتا اشانا ساہ ما و مئے کوشش ہمشیں کہ ڈسٹرکٹ کونسل کراچی کہ پش نہ کپتہ دیمترا آ کے ایم سی ءِ بہر بی و گڈاپ ٹاؤن، ملیر ٹاؤن و کہ استیں ابراہیم حیدری ٹاؤن کہ جوڑ بئیگ ءَ آں۔ ما اے سلسلہ ءَ را دیما بریں و کراچی میونسپل کارپوریشن ہرچی کہ بننت یا میٹروپولیٹن کارپوریشن ایشان تک وتی اے گروگا و اے کہ استیں مسئلہ آناں دیمترا آیوکیں کیبنٹ بہ